اومدیم بازار رشت. تصویر چرا خراب شده؟ درست. اومدیم بازار رشت با حال هوای پاییزی. تا آخر ولاگ با ما همراه باشید. ماهی فراوان. سالون سال تیگه به رهنا شونشینی نقل شب رهنا چندی سرسختی دبوی رهنا تی مرد بوری زور زوری بوی رهنا گل عشق بری رهنا. سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم در بازار پاییزی شهرداری رشت. امروز سه‌شنبه 27 آبان ماه و ساعت حدود 11 صبح. از اونجا که ولاگ بازار پاییزی شهرداری رشت ما در سال گذشته جزء ویدیوهای پربازدید کانال ما شده، تصمیم گرفتیم مجدد برای سال 1404 هم این حال و هوای جذاب رو با میوه های جذاب پاییزی با شما عزیزان به اشتراک بگذاریم. پس تا آخر ولاگ با ما همراه باشید تا قیمت برخی از اجناس و انواع ماهی ها رو هم با هم بررسی کنیم. بازار شهرداری رشت بزرگترین و سرزنده‌ترین بازار شمال ایران که در کنار میدان شهرداری رشت از جاذبه‌های گردشگری این کلان شهر محسوب میشه. ویدیوهای منتشر شده از این بازار در فضای مجازی هم هر کسی رو وسوسه میکنه تا به این بازار سر بزنه. در طول ولاگ خوراکی ها و محصولات عرضه شده در این بازار با هم آشنا خواهیم شد. در ضمن اگر به ولاگ های دیگری از این بازار در حال و هواهای بارانی برفی علاقه دارید، حتما به پلیلیست شهر رشت کانال ما سر بزنید که در اون ولاگ های دیگری از جاهای دیدنی شهر رشت هم وجود داره. اگر به گیلانگردی و شمالگردی هم علاقه دارید، حتما کانال ما رو سابسکرایب کنید. با لایک کامنت هم از ما حمایت کنید. امیدوارم که از این گردش و این حال و هوای پاییزی لذت ببرید. لوبیا کیلو چنده؟ این؟ آره 70 تومن. الان 70 تومن. نه کارو به سگیده. اون راستانه است یا نه؟ زیابت. دست شما دارم. کنم بیرو کنم. من پوست سیگاردی. دستتون دارم. دستتون ندارم. یار 70 گوجه 70. مغلب رشتی پاچه آماده. اصلا نباشد. این چیه؟ این قرمزه دراگون فروت. اینم زنجبیل تازه. دراگون مال کجاست؟ خالش. خارج میاد. اینم هم بگیم.
بلوط که ما میگیم شابلوط. از 50 بود. بدم داری میگیری؟ یوتیوب؟ ماهی پسته. کیلو 300 نیم کیلو 300 600 نیم کیلو 100 دستتون نرکن چهار تا جوراب 100 تومن 4 تا 100 جان بیادم 4 تا 100 تومن جان نه 11 4 تا جوراب 100 تومن 4 تا 100 میوه کاکتوس بریم بازار ماهی فروشی 4 تا جوراب 100 تومن 4 تا 100 اون میوه یادم رفت با کره صابونه میخورم یادم رفت بدیم نه خوجی ها خوجی 400 اون 200 نوشته ضد کیلویی با بی سی آناناس ماهی قیمت ماهی رو با هم ببینیم کپور دریا کیلویی 50 تومن آقا جان کوری انزلی سویدای انزلی 70 نه ماهی سفید آقا جان کوری انزلی سویدای انزلی اینم کیلویی 100 تومن آقا جان کوری انزلی سویدای انزلی ماهی سفید بزرگ ماهی سفید هستن هم روی چند این بزرگ ها؟ کیلوی 200 کیلویی یک و دیگه کیلویی یک ماهی سفید دست شما دارم نظر چی بگویی جناب؟ کفال هم داره این هم ماهی کفال قیمت شما کنید آقا چرخش کیلو پولیه مرساد علی جان چرخش کیلو پولی پیلیه بکن میلی ها بکن این ماهی آموره اونم چرخور سوره اونم بیگهده دست با دست فرق چرخش کیلو پولیه مرساد دانه خیلی خوب اون صد منگه چرخش کیلو پولیه مرساد موز $1 این هم پرورشی هم دانه 150 تو پاک شما دانه 350 این هم ماهی سفید بود برون بی چنده؟ بی 1 و 7 برم براتون بگیرم چون ماهی سفید داره کیلو 80
سالمون آقا مای سفید خسته نباش تفال دونه کیلویی کیلوی 650 کیلوی 650 نه میگو هم دارم اینه مای سوپه سوپ بدون سفید دونه چنده؟ کیلوی 1 و 200 امروز 1 و 200 دست شما دارم اینجا قرزل زنده هم دارم قرزل رنگین دارم بگیریم این رنگی هم براتون بگیرم آقا 150 هدیه رنگی با سلیقه‌ای رفت اینم اشکال و ماهی دوزی 250 ماهی فراوان ولی گران چیزی رو ماهی سفید اینا هم پرورشی هم دانه 100 120 150 170 مردم همینا رو میخواهیم ماهی شور کله پاچه آمده یا پولی یکو 300 کیلویی این ماهی سفیده کوچکتر قیمت چقدر بیرون انسلی کپور دارم کپور دریایی دارم کپور انسلی دارم این هم نارنج ماهی بگیری باید نارنج هم بخوری ماهی بگیری اشوه 900 اینجا هم که بازار مرغ جوجه است تیر از این مرغ مهار هم مرغای خوشگل اینجا بلدرچین هم داره خرگوشه خوچه این خرگوش کپلی اینجا کبوتر هم داره
اردک و غاز مرغ. این هم ساختمان‌های قدیمی از شهرداری قدیمی مشروب است. شیرینی فروشی کامل، کیک نارگیلی، کیک عسلی، این کلوچه کورمانی، غذا پانیری، قطاب یزد، هم کیک یزدی، رنگ خوشگل، کلوچه کورمانی، پای سیب، کیک سیب، کیک هویج، شیرینی تاوری، نمتاکا ماسوله، محلی، این هم کپی لاریجان، این هم کاکای کدو، محل پاساژ طلب‌فروش. نه باید زنبیل گذاشت. یکی 440. هرجا خلوت‌تر رو باید من بردستی رو حل پاچه آمد. سیرابی روز کنده پاک کرده آماده. روز کنده پاک کرده آماده. سپیدای ترکم عزیزی آقا نیایی آقا سوف دلوش داری سوف دریا آقا عزیزی آقا عزیزی نارنگی 100 تومن. پرتقال 80. بغلا دانه داره مشتری خانه داره. آجا بسی پنجه نقدر داری پنجه بسی پنجه بسی پنجه عطر سیر میده. من بابیشه باحال دارم باحال سلام خسته نباش. خوبی؟ ممنون شما خوب هستید. خسته نباش. مخلصیم. بزن زنگه. ممنون باشه. اینم ترشی‌های خوشمزه. خیارشور. مشکله. نارنج 60 ها رو اینم انار ترش ماسال. ترشی فلفل قرمز. ترشی پیازه. ترشی پیاز. زیروانه داره هوای زیروانه داره هوای مال خانه داره داداش
اینم چوشاقه چوشاق اینم کوکوتو یا مخالی باشه معنی لوبیای معنی لوبیای نم دلال شنوی سر جست به روزه کنه کاردهال تامفون نام شابلو نارنج 50 Hanım ne mi kışkı mı? آقا هم برای محلی دارم هم مکزیکی داخل تشریح کجاست؟ اونجا مغازه داره برای انگشتر آب میکنه سواب کن سیبی دارم جگر فروشی ها و واقعشگاه فروشی مالو کیوی تو سرخ بشونه یارای بوده محلی حرفا
یارای بوته محلی اینم زیتون امسال 220 200 یارای بوته محلی 190 160 پرورده چنده؟ 250 یارای بوته محلی اینم روبه یارا بوته محلی شست از دوباره حساب ببخشید یال پوزش پوزش نیاجی کیلو کار داره 100 تومن آره بفرما آره بفرما اینم کنکوار مربا رو بیایی کسکن دارم خوشکار این خوشکاره یا نه الان دونی چند الان کلوشه؟ بسته 100 تومن 4 تایی 25 هم 25 دستتون نرم اینم نان محلی سلام این سایت بزرگه نان چیپسی من برینجا نه واجی برنج دارم برنج هاشمی نیمدونه 200 عرجیه داره 350 سیربابیچ مرغ 235 و 700 اینم پنیر سیامزی 350 تومن لیلبان 550 همینو جدا ماست چیپوره اینو با اون دوتا 148 تا موسیر 180 اینم سیامزی
باید روی پنشون برد کیوی 80 کیلو دیم این حلوا لایلایی رو حلوا لایلایی از زیاوری بهش میگن. اینم کلوچه فومن کوکی لایجان کوکی گردی اینم که بامیه باقلا رشته‌ای اینم یه رو دیگه کوکی لایجان 350 این سال ترین مارچ بازاره راسته کیلوی 900 فیلی گوسفند 990 گرون جوانه من چرا نیومده جوان بخیر نمیده کافه آقا بزرگ اینجاست بازار رشته نه مردک ماهی بزرگ خیلی بزرگ شکارچی آبای سفید آبای شیرین داشت این انتهای بازار غذاخوری های قدیمی بال دارد شد ما یه فیلم بگه یه موتوری نیاد خورش محلی هم داره
میدون شهرداری 60 ماه دارم درست میشه. ساعتش هم در اومد. بابا انقدر خلوت ها شبا که میدونین شلوغ چقدر عصرا غروبا این اداره پست میرزا با اسبش انداخت تو باغچه آدم بیشوره کبوترهای حرم سادیست بره آروم داری نیست این که میراث فرهنگی ورزشی اونو بزنین نار ولیه
ساختمان قدیمی پست. خوب ممنون. بالا شهرداری. اولین داروخانه شبانروزی کارون رو نوشتم. چرخه بود. خانم خسته نباش. چی چگود داری؟ باز باران باد فرامد. امیدوارم از ولاگ لذت برده باشید. لایک و کامنت و حمایت هم فراموش نشه. بتونم خالی